السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش ءُ جوڑ ئے، سجن سریا۔ اگاں انگت تک شما منی چینل سبسکرائب نہ کتگ ئے تو پہلا منی چینل سبسکرائب بکنے۔ مرچی شمے واسطہ ما آرتا سمپلی لہتے ٹکانی ڈیزائن جو چادرانی واسطہ باز خوبصورت آں، چادرانی توکا سک جلوہ دینتے۔ جیسے کہ فرسٹ ات، دومی سیکنڈ اے۔ باز مختصر سا ویڈیو اے، ویڈیو اینڈ تک لازمی بچارے، باز شریں شریں ٹکاں پرسنلی جو من جندا را دوست بوتگا، ما ہمایاں شمے گوما شیئر کتگوں۔ اور کوشش بکنے کہ اسپیشلی چادرانی جو ٹکانا دوچائنے شما یا چادرانا بلا بلا گل مان کنے، آئینی زیانا و آئینی ہرچ کارے کہ مشین سرا وش لگی تی آئینا مشین سرا بکننے تو زیادہ بہتر ایں، چی کہ دور چہ گندگ نہ دنتے۔ اور مرچاں بندا وہ مشین کار انچو صاف ایں کہ خبر ہی نہ چلی کہ دستیگاں یا مشین نیگا۔ من پرسنلی ہرچی وتی واسطہ پسند کنی، ما ہمائی سیم شمارا مشورہ دیں۔ دیما بھی باز شریں شریں ڈیزائن، لیکن آئی چہ سریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واسطہ دوستی و محبت ایں۔ اور ایشی اے ٹک وہ منا سک باز دوست آ۔ من اصلا چادر گپتگا، اے سر من ٹک دوچائینگی، ما وتی واسطہ کچھ ڈیزائنز پٹگ اتوں، گڑا من ذہن توکا ات کہ کیوں نہ من شمے گونا بھی ہمے چیزانی شیئر بکنی مرچی، چیا کہ شیئرنگ is caring. امید ایں شمارا منی ویڈیوز باز پسند کایاں اور ہما مردم کہ منا باز پازیٹیو کمنٹ کننتی اور باز منا سپورٹ کننتی، آئینی من سک دلا چہ شکریہ ادا کنی۔ Thanks for watching, keep supporting, اللہ حافظ۔